گھر ہو یا آفس، پارٹی ہو یا شادی، ہیل از دا بیسٹ. تو یہ ہیلز کے تحائف جو ہیں وہ میں اپنے مہمانوں کی نظر کرتی ہوں. جی بسم اللہ، عروج آپ شروع کیجئے. دل مسلم مقام مصطفیٰ است، عروج ما ز نام مصطفیٰ است. طور موجے از غبار خانه‌اش، طور موجے از غبار خانه‌اش، کعبه را بیت الحرام کاشانه‌اش، بوری جو ممنون خواب راحتش، بوری جو ممنون خواب راحتش، تاج کسری زیر پای امتش، در شبستان حیرا خلوت گزید، در شبستان حیرا خلوت گزید، قوم و آیین و حکومت آفرید، در دل مسلم مقام مصطفیٰ است، عروج ما ز نام مصطفیٰ